शुक्र कीता करे। या अल्लाह थानू तेरा शुक्र है कि साडे सिर ते बाप दा साया है। आओ अजीज़ां ने गिरामी कदर, मेरे को टाइम थोड़ा गल्लां ज़्यादा ने। हिकायत कलयूती दे अंदर ये बात मौजूद है। और दूसरी जड़ी बात मैं तुहाडे सामने मैं कर रहा, शोबुल ईमान जिल्द नंबर 6 सफा नंबर 155, किताब दा पासा खब्बा। सुभान अल्लाह बंदी अजीज़ां ने गिरामी कदर, ईमान शोबुल ईमान 7 जिल्द अल्हम्दुलिल्लाह मेरे को मौजूद है। मैं थोड़े दिन तकरीबन 8 दिन होए ने, मैं तुहाडी दुआ दे नाल अल्हम्दुलिल्लाह मैं वो किताब मंगवाई है, 8-9 हज़ार दी आई। तो अल्लाह का शुक्र है एक बात भी मैं उहदे च बयान कर देवां तो मेरा मकसद हो पूरा हो गया। अजीज़ां ने गिरामी कदर, 4 बेटे ने, अगर घर दे अंदर 5 बेटे ने, उन्होंने बाप नू संभालना बड़ा मुश्किल है। ते बाप जड़ा है अजीजो दोस्तों 10 भी बच्चे ने उन्होंने संभाल लेंदा है। 10 बच्चियां दा भी वो बंदोबस्त कर लेंदा है। अजीजो दोस्तों 4 बेटे ने, जिस वक्त बाप बुढ़ा हो गया, तुसी गल सुनी होगी, अगली गल्लां बाबे बयान करते हैं कि जनाब वाला एक दा नौजवान दा बाप जड़ा है बीमार हो गया, खांसी करदा ही, बीवी ने क्या जा इनू बाहर सुटिया, जाके यतीम खाने में छड़िया या बाहर समुंदर ते छड़िया। उस नौजवान ने अपने बाप नू चुकिया, जिस वक्त छड्डण वास्ते गया ना अजीजो दोस्तों, ते बाप जड़ा है रो पिया, रो के फिर मुस्कुरा पिया। बेटे ने पूछा, अब्बा जान मैं तुहानू अपने को जुदा करने वास्ते आया हाँ, अज बीवी का कहना मन के अपने बाप नू जुदा करना है। उस वक्त नू याद कर के बाप तेरा ख्याल करता है। मेरे बेटे ने दूध पीता है कि नहीं पीता, मेरे बेटे ने खाना खाता है कि नहीं खाता, उस वक्त नू याद कीता कर। अजीजो दोस्तों जिस वक्त बाप नू छड्डण वास्ते गया, बाप की मुस्कुराहट निकल गई। पूछया, अब्बा जान तुसी क्यों मुस्कुराए हो? आपने फरमा दुनिया का कानून है। बेटा इसे तरह मैं भी अपने बाप नू छड्या है, जिहड़ा अज तू मैनू छड़ के जा रहा है। अजीजो दोस्तों जैसी करनी वैसी भरनी। आज जनाबे वाला बाप दे कोल खिदमत करनी पवे ना एक भाई नू जनाबे वाला, ते उहदे सिर नू पीड़ चढ़ जाती। 4 भाई होण 2 होण सिर नू जनाबे वाला, उन्हें यही कोशिश करनी होंदी है कि असी जनाबे वाला दूरी इख्तियार करिए, बाप की खिदमत साढ़े कोल होंदी नहीं। 4 भाई जो तवज्जो, 4 भाई ने और जनाबे वाला एक भाई खिदमत करता है, दूसरे भाइयों नू आखदा है लेकिन वो करीब नहीं होंदे। जनाबे वाला आखिर फैसला किया भाइयों ने, ये शोबुल ईमान ये बात मौजूद है। जनाबे वाला भाइयों ने फैसला किया, उस छोटे भाई नू कहा कि ए बाप जरा तू ले ले, बाप तू ले ले, ते जरा सारा जरा माल है सैमो जर है घर की विरासत जड़ी है वो साडे हवाले कर दे। उन्हें क्या ठीक है जी। याद रख लो जरा बाप की फरमा बरदारी वक्त गुजारदा है ना, वो कभी भुखा नहीं रहा। अल्लाह उन्होंने इन्ना नवाज देंदा है कि उनकी वहम इदराक की वादी तो भी ये गल बाहर आती है। अजीज़ां ने गिरामी कदर, जिस वक्त वो छोटे बेटे ने बाप नू ले आए, दूसरे भाइयों ने सारा घर दा माल अपने अपने हिस्से कर ले आए। और दूसरे छोटे भाई नू अच्छा नहीं समझते, अपने बाप नू चुकया है, बाहर चला गया है, अपने बाप नू बिठा दिता है। सुबह भी शाम भी सारा दिन मजदूरी करता है, अपने बाप नू जनाबे वाला कमा के ले आके कदी बाप नू गोश्त पेश कर रहा है, कदी बाप नू कोई चीज पेश कर रहा है, अपने मुकदरा ते नाज कर रहा है। या अल्लाह तेरा शुक्र है मैनू बाप की खिदमत का मौका अता कीता है। या अल्लाह तेरा शुक्र है। अजीजो दोस्तों बाप की खिदमत लगा है, उनके कोल कोई शय नहीं है, सिर्फ कखां दी कुल्ली ने पाई भाइयों, और उनके कोल कोई शय नहीं है। भाइयों ने कर दिता, जा साडे कोल सानू कबूल माल है, तेनू बाप कबूल है, जा तू बाप नू ले जा। बुढ़े बाप नू इन्हें हुण करना की है? अल्लाह अकबर। जो बाप किसी आख्या ना चलदी दा नाम गाड़ी है, खड़ी का नाम छकड़ा है। अजीजो दोस्तों बाप जो तक करता है बेटा नू अच्छा समझदा है, जो बाप बैठ जाता है उदो जनाबे वाला बेटा नफरत करता है।
او بیٹا تو ویلا ابا ویلا رہنا ہے ہر وقت, تو ویلا وقت کھانا کھا رہا ہے لیکن تینوں پتا ہے کہ نہیں باپ نے تینوں پالیا ہے. عزیزو دوستو آؤ سماعت فرماؤ, جن نے نوجوان نے باپ دی خدمت کی انہوں کی انعام ملیا ہے. اپنے کو نہیں میں حوالہ دے چکے ہیں پہلے. عزیزان گرامی قدر اس نوجوان نے اپنے باپ کی خدمت کی تھی رکھی, وقت گزردا گیا, لیل نہار گزردے گئے حتیٰ کہ ان دے باپ دا آخری وقت آ گیا. آخری وقت آ گیا. باپ نو اچھا کپڑے سادگی دے وچ جناب والا تدفین دا سارا مکمل کام کر دیتا, سپرد قبر ہو گیا. بیٹا جڑا ہے گھر آ گیا, بیٹا رو رہا ہے. اس مقام تے میاں صاحب فرما دے نے, او باپ مرے او سر ننگا ہوے تے ویر مرے کندھ خالی, ماوا باجی محمد بخشا تے کون کرے رکھوالی. عزیزو دوستو بیٹا جڑا ہے گھر آیا, اکھاں چوں آنسو بہا رہا ہے, رو رہا ہے, گھر بیٹھا ہے, نیند آئی سو گیا. ایک رات گزری, 2 راتاں 3 راتاں آخری تو چوتھی رات آئی نا, بیٹا ستا ہے. خواب دے اندر آن والے نے کیا, اے نوجوان تیرے نام دے 100 دینار او فرانے پہاڑ تے پہنے جا چک کے لیا. آپ نے پوچھا آویل برکہ, ادھے برکت ہے؟ آخری برکت نہیں ہے, برکت نہیں ہے. توجہ میری محنت ضائع نہیں کرنی. تو آڈی خاطر میں 8-9 ہزار بڑھیا میں کتاب لے کے آیا, میری محنت ضائع نہیں کرنی. عزیزان گرامی قدر جس وقت پوچھیا دے برکت ہے, انہوں نے جواب دیتا نہیں برکت نہیں ہے. دوسری رات آ گئی, ستے نے خواب آن والے نے کیا, جا تیرے نام دے 10 دینار پے نے فلاں جگہ تے, آفل برکہ کیا ان دی برکت ہے؟ اکھے جی برکت نہیں ہے. قال اللہ برکت نہیں ہے. تیسری رات آ گئی, خواب چان والے نے کیا, جا تیرے نام دا 1 دینار پیا. سبحان اللہ بن گئی, 1 دینار پیا ہے, جا لے کے آ. پوچھیا آفل برکہ ان دی برکت ہے؟ قال نعم, ہاں برکت ہے, کیوں نہیں برکت ان چاہے. جناب صبح اٹھے, چل دے اس مقام تے پہنچے, دینار چکیا. جدو نوجوان نے دینار چکیا ہے عزیزو دوستو واپس آ رہا, دل کیتا بڑے دن گزر گئے نے, اچھا کھانا گھر چ پکایا نہیں ہے, کھادا نہیں ہے, گھر چ کوئی چیز ہووے تے کھاوے. واپس آ رہا ہے عزیزو دوستو, نال منڈی ہے, منڈی میں چلا گیا, بازار چلا گیا ہے. دل کیتا آج میں مچھلی جاواں, مچھلی بازار جاواں, جا کے مچھلیاں لے آواں. عزیزو دوستو ایک نوجوان بیٹھا ہے, ان دے کول مچھلیاں 2 نے. پوچھا بھی کنے دیاں؟ آکھے جی 1 دینار دیاں. 2 مچھلیاں آپ نے خرید لیاں. کی کیتا؟ 2 مچھلیاں آپ نے خرید لیاں. باپ دی خدمت کیتی کرو, باپ دی خدمت کرنے والا کدی محروم نہیں رہ سکتا. اللہ انہوں اینا نواز دیندہ ہے. سنو اگے کی ہو رہا ہے. شعب الایمان عزیزان گرامی قدر نوجوان نے 2 مچھلیاں خرید لیاں, گھر آ گیا ہے, اپنی بیوی نو کیا, اے میری رفیقہ حیات بڑے دن گزر گئے نے, اچھا کھانا کھادا نہیں ہے, اے تسی 2 مچھلیاں دا پیٹ چاک کرو. جدو مچھلیاں دا پیٹ چاک کیتا نا عزیزو دوستو 2 ہیرے نکلے. سبحان اللہ. چاچا جی ہیرے نکلے. صبح اپنی بیوی نو کیا بھی 1 مینوں دے دے تے میں جاواں جا کے منڈی بازار میں دا جڑا ہے فروخت کر کے آواں, جا کے میں ہور کو چیزاں خرید کے آواں, اینو بیچ کے. جس وقت نوجوان گیا بازار دے اندر ایک دکان تے پہنچیا ہے, انہوں گیا, اے میرے بھائی میرے کول اے ہیرا ہے, ان دی قیمت لا دے. انہوں نے کیا میری ساری پراپرٹی بھی میں بیچ دے وہاں, میں سارا کاروبار جنہ میرے کو پیسہ بینک بیلنس ہے میں سارا بھی میں لا لے, تو میں ان دی قیمت پوری نہیں تینوں دے سکتا.
باپ دی خدمت ہے بھائی، باپ دی خدمت ہے۔ نوجوانوں باپ نو کدی اف نہ کہنا۔ میں جڑا بندہ صرف اف آندا نا، قرآن فرماندا ہے اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ جڑا اف آندا ہے اون دے بارے میں گل آ رہی ہے۔ جناب والا سماعت فرماؤ، نوجوان گیا، انہیں کہا ہاں جی ہن کی کراں میں، ان دی قیمت کون دے گا؟ انہیں کہا پورے بازار کوئی نہیں دے سکتا، صرف جڑا وقت دا بادشاہ ہے وہی دے سکتا، وقت دا بادشاہ دے سکتا ہے۔ عزیزو دوستو چلدا چلدا بادشاہ دے کول پہنچ گیا، انہیں کیا آئے میرے کول ہیرا، ان دی قیمت لا۔ انہیں کیا کی لینا ہی؟ آپ نے بسیا مینو 3 کھچر سونے سیمو زر دے دے، لد کے 3 کھچر سیمو زر دے جڑے نے اے مینو دے دے، ان دی قیمت۔ جس وقت نا بادشاہ نے ویکھیا ان دا بڑا دل کیتا، انہیں کہا ٹھیک ہے، 3 کھچر ان دے نام کر دیتے، سیمو زر دے 3 کھچر لے کے جا رہا ہے، باپ دا فرما بردار۔ وقت گزریا، بادشاہ نے کیا، بادشاہ دے کول ایک بندہ سمجھدار بھی بندہ چاہتا ہے، بادشاہ سلامت کیوں نہ ہوئے کہ اے جڑے میں 2 پھبدے نے، ایک نہیں پھبدا، تواڈے کول تسی بادشاہ تواڈے کول اصل 2 ہوندے نے۔ انہیں کیا بادشاہ نے کیوں نہ ہوئے کہ دوسرا بھی تلاش کیتا جائے۔ جس وقت دوسرا تلاش کیتا کردیاں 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 ان دے کول پہنچ گئے، آؤ بیلیا دوسرا بھی دے دے۔ انہیں کیا بادشاہ سلامت ٹھیک ہے دیواں گا، پہلے دی قیمت میں لائی ہے، ان دی قیمت جڑی ہے میں اپنی مرضی نہ لئی ہے، لیکن اے جڑی ہے ان دی قیمت میں ڈبل لواں گا، میں ڈبل لواں گا۔ بادشاہ نے کیا کنی قیمت لواں گا؟ اور باپ دی خدمت ہے، آخر جی میں 60 کھچر لواں گا، سونے سیمو زر دے 60 کھچر بادشاہ نے جناب والا دے دیتے۔ گھر گیا، چاروں طرف سونا ہی سونا ہے، گھر دے اندر ہر چیز جناب والا ہر چیز سونا ہے، لیکن یاد رکھ لو جڑا باپ دی نافرمان ہے انہوں کچھ لبدا، اور جنہاں نے جناب وراثت اپنے نام کر لئی، گھر دا سارا سامان اپنے نام کر لیا، انہوں نے کچھ ملیا نہیں۔ تو جنہیں باپ نو سنبھال لیا انہوں اللہ نے جناب والا ہر چیز عطا کر چھڈی۔